جیویں جج اکھویندے نا، جو کجھ آکھاں گا سچ آکھاں گا، سچ کے علاوہ کچھ نہیں کہوں گا۔ میں تہاکوں سارا سچ ݙسیندا پیاں، اوریجنل بات۔ کیوں آکھݨا نہیں چاہیدا، ماہ رمضان دا ناں نہیں گھنݨا چاہیدا۔ میݙی عقل مطابق ہک قسم تھی ویندی ہے، یار ماہ رمضان ہے، یار میں روزہ نہ کھڑاں، فلاں، اے نہیں کرݨا چاہیدا۔ لیکن میں جو آکھساں سچ آکھساں۔ ساݙے نال نہ کلومیٹر ہے تے نہ 1.5 کلومیٹر ہے۔ تقریباً وی 3 توں 4 کلیاں the what they اتے پیر حق خطیب صاحب کن ترے چار کوچاں بھریج کے ڳئے ہن۔ اوندے وچ تقریباً بندے ہن، مزید میکوں صحیح علم نہیں بھئی کتنے بندے ہن۔ اوندے وچ ہک وی شفا یاب نہیں تھیا، جیڑھا مشاہدی مطلب اکھیں دے سامݨے ݙٹھا بندہ جیڑھا نال ہا، اوکوں پچھدے ہیں بھئی جیڑھے نا اے کیا ماجرا ہے، کوئی صحیح تھیا کوئی نہیں تھیا۔ اے اشرف بیٹھے۔ اتھوں ترے توں چار کوچاں بھریج کے ڳئے سر۔ اچھا۔ ولا۔ جتنے مریض اے ڳئے اتھوں شوق نال ڳئے بھئی اساں اتھوں ویندے پئے ہیں، صحت گھن کے آسوں۔ ٹھیک ہے، صحت اللہ ݙیندا ہے۔ صحت اے تاں نہیں پتہ، اللہ دی ذات ݙیوݨی ہے، انسان دے ہتھے نہیں۔ کوئی پیسہ پائی ݙتا آنے کونا؟ پیسہ پا ݙے کے انجوان۔ ترے چار کوچاں ڳئے صاحب، ذرا کرایہ انہاں دا، کھاوݨ انہاں دا، انہاں دا کرایہ ہے، کھاوݨ پیوݨ ہے، آخر اتھاں ولا پتہ نہیں ہزار ہزار ݙتے نے، 500 500 ݙتے نے، 200 200 ݙتے نے، ہݨ اے پتہ تاں کائے نہیں ساکوں۔ سکیاں نال صاحب ایویں سڑدن۔ لوگ ساݙا آہدے بھئی یار اے بریلوی ہن تے لیکن اے جیڑھے نے پیر پرست، اساں ہیں پیر پرست، پیراں کوں منیندے ہیں، لیکن جیڑھے اصل پیر ہوون۔ او حسبی جیڑھے پچھے ودن جدی، او ہن پیر۔ اڄ دے جیڑھے پیر ہن، او کوئی پیر کائنی، کشے کائنی۔ ایندے کوئی شک نہیں۔ تاں مزید جیڑھے انہاں دے وچوں ہک انسان وی نہیں ٹھیک ہویا۔ بھئی اتھاں نمائندے ہوندے جیڑھے ٻیٹھے ہن، او جیلے ملݨ لڳدن سہی، او دستی اٹھی ویندن، ٹر ویندن۔ تے اتھوں والے او کیوں نہیں ٹرے؟ او پیر جو انہاں کوں ٹریندے، انہاں کوں کیوں نہیں ٹوریا؟ او بس ڄاݨ پہچاݨ بݨی کھڑے، انہاں دے اپݨے شاید انہاں کوں ٹرین۔ اوندے خلیفے نہ اپݨے۔ پتہ میکوں ہݨ بندے ݙسے کہ یار سارے بندے۔ اے جیندا کم اوں کوں سجھے، ساریاں دا وس دا رہے ہوندے۔ سارے پیر حق خطیب نہیں بݨ سڳدے۔ حالانکہ میں آپ خود وی پیراں کوں منݨ والا، لیکن ایجھے پیراں کوں میں کوئی نہ منیندا۔ ایجھے پیراں کوں کیا منینداں؟ بریلوی، او بریلوی وی نہیں جیڑھا پیراں کوں، توبہ نعوذ باللہ، توبہ نعوذ باللہ، نبی منے یا کوں سجدے کرے۔ او بریلوی میں نہ ڳݨدا اوکوں۔ لیکن اے کملی جیڑھی شروع تھئی ٻیٹھی، اپݨی اکھ ہی جیڑھی ویلا پیندی ٻیٹھی ہے، اے اپݨی اکھ کڈھ پاسی۔ تیݙا کم نہیں، یا کوئی او لا کوئی ݙیہاڑے، اوکوں 40، 50 ݙیہاڑ پیر حق خطیب کول، تیکوں سکھاوے تاں شاید پا سڳے تے ول ݙاڈھی۔ باقی اے ڳالھ میکوں نہیں لڳدی، اے ٻہوں اوکھا کم ہے۔ تے ان تے جیڑھے نا سئیں میرے کوں آکھ ملاحظہ کریجو، اے جیڑھا اے کم کرݨ پئے صحیح ہے، تساں آپ مشورہ ݙیسو۔ باقی رہی بات ایندی اقرار الحسن دی، اے شودا ایویں پٹ پٹ تھک کے ہز ویسی۔ ساݙی او قوم ہے، اگر کہیں قسم دی کوئی فوتگی دی لاؤ نا تصویر یا کوئی چھوٹی جئی ریل بݨا کے اپلوڈ کرو، اے لائک کٹی آندی ہے۔ اگر کوئی خوشی دی شادی تے کھڑے وے لائیو، انہاں لائک کٹے، کوئی غم ہے انہاں لائک کٹے، جے خوشی ہے انہاں لائک کٹے۔ اے تے کوئی لائک خالی ݙیسی، اے عوام نہیں۔ 23 مارچ کوں نہ ونڄے، اے تیݙے زندگی دا خطرہ ہے۔ مطلب جیڑھا ہک بندہ جڑ ڳیا ہووے، اوہ کہ تنگ آ ڳئے کہ جنگ آ ڳئے، تے ہر شے اقرار الحسن دی کریا کر سٹی وی، لہذا ہݨ تنگ ہے تے جنگ ہے۔ او تیݙے نال ہݨ جنگ آسی، اے قوم تیݙے نال کوئی نہیں ٹرنا۔ بھاویں توں جتنیاں وی لنکاں بھیج یا ویب سائٹ انہاں کوں ݙس بھئی ایں ویب سائٹ دے اتے اپݨا ناں لکھاؤ، میݙے نال ڄلو 23 مارچ کوں۔ انہیں کوئی نہیں کرنا، آرام نال گھر ٻہہ۔ لیکن ہک ذہن ہی وے، اگر ہک بندہ کوں پتہ ہے سچی ڳالھ دا، او اگر اپݨے اندر رکھدے تے گناہ گار ہے۔ اگر تیکوں پتہ لڳ ہی ڳئے توں اوندے عیب کڈھ ہی گھنائے، فرض کیتا تیکوں پتہ ہا بھئی اے فلانی ڳالھ نہیں ہے تے فلانی ہے، لہذا ہݨ شفقت کریجو جو ݙس ݙتا ہی، اڳاں قوم دی اپݨی قسمت تے قوم دی اپݨی مرضی۔ تاں وسدے رہو، آباد رہو، نبی سرور تے یاد رہو۔ اللہ حافظ۔